شنو الفيديو؟ الكاسكو يغاط، هاي ريشه اللي ياكله يكسره، على كل كلمة، على كل شيء. الكاسكو يكسر ريشه الموسم هذا، يغاط ويعشق نوعيته. اذا صاحبه تركه ياكل حاله. ايش قد معودين؟ شنو مثلا؟ باور كله غيره، هون كله غيره. هذا طير كاسكو غيره، نضح الجرة. يعني الطير غاب. اكل تفرد جناحه كامل. ريشه ريشه. ريشه ريشه. الريشة قد كسرها الطير، ياكلها يكسرها الطير، الطير يكسر ريشه. هاي مكسورة، هذا نطين هون، نطين هون، نطين هون. هاي ريشه مكسورة، هيا مكسورة. اباوع اخلعها. ما خلي ريش مقصوص بالطير. ماشي؟ ما خلي ريش مقصوص بالطير. اكو كله ريش مكسر اللي هون. اكو كله هذا ريش مكسر للطير. ريش مكسر، ياكل نصه اخلعه، لا تخليه. الطير يغار ويزعل. طير كاسكو حساس جدا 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 حساس. حساس شنو كثير حساس؟ حساس بشكل مو طبيعي. يغار. لو صاحبه ترك اليوم يغار، لون باع يغار. يجي على ريشه، يجي على ريشه ينضرب. اكو ريشه مكسورة هاي. باور. هسه اكو ريش شقد مكسر من باور اشيلها مكسورة. شنو؟ مكسورة. ما خلها بالطير، اخلعها تضايقه. شنو كوك ضايج؟ ضايج حيل حيل ضايج. اغاتي اكو ريش طالع جديد. باوع الريش طالع جديد، نعطيه هاي باوع. باوع الريش الجديد هذا ما سيبه، هذا ما يأذيه، لكن بس اقول فيه كسره. ما خلي الطير يحتاج، لانه هسه وقت تغيير الريش. اكو هاي اكو ريشه مكسورة. باوع هون، باوع هنا. اكو كله جديد، اخليها تفلايه. هاي جديدة، الطير بدل ريش، هاي جديدة تركها يغار الطير، هاي جديدة يكسر الطير. هاي مكسورة، باوع باوع شلون مكسورة، باوع باوع اغاتي. اقوم انا اكسرها كمان واسحبها وزتها. باوع ها، باوع هنا، باوع باوع. اكو ريشه مكسورة، لا جديدة هاي اتركها. انت ايش قد الطير ضايج لا تخاف. اكو الطير يوم يزعل، يوم يضوج، يوم يغار، يبلش ياكل بريشه. تعال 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 تعال. شلونك؟